السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں ورنا سالیں گشندہ، وش الہانیں گشندہ شاہد سمیع ءِ ہشتمی نمبر البم ءِ باروا۔ گلیں چاروکاں، شاہد سمیع ءِ نوکیں البم شمارا شاہد سمیع ءِ جندے یوٹیوب چینل ءَ ہمے گونڈیں عید ءِ وشیاں گوں ہوار انشاءاللہ دست کپی۔ پلیں چاروکاں، اے البم ءِ نام ایں شوانگ۔ اے البم شاہد سمیع ءِ ہشتمی نمبر البم ایں۔ گلیں چاروکاں، اے البم ندر کتگ ئے پہ استاد شاہ جان داؤدی نام ءَ۔ پلیں چاروکاں، ما شمارا شاعرانی لسٹ ءَ، سازندہ ءَ، درستاں یک پہ یکا گوشیں۔ بس شمارا مدامی وڑا ہمے یکے ریکویسٹ کنیں کہ یک لائکی کنگ ءَ بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گڑا بیا رویں شاعرانی لڑا، شمارا گوشیں کہ شاہد سمیع ءَ چکہ سوت اے البم توکا گوشتہ اور کجام کجام شاعر ءِ شعر گوشتگاں۔ پلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو ءَ دیمترا بریں اور امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں اور بیا رویں نوں شمارا شاعرانی لسٹ ءَ گوشیں۔ چاروکاں، پہلا شعر چو اے وڑا ایں کہ من گوں ہما شوانگا، شاعر ایوب شاہ گچکی، طرز حسین مولام بخش۔ دومی شعر نصیب ءَ بکن، شاعر عارف بیوس، طرز شاہد سمیع۔ سیمی شعر چو اے وڑا ایں اللہ سرے خیرا، شاعر کپا حمزہ، طرز تنویر نظر۔ چارمی شعر چو اے وڑا ایں کہ تئی بالادا، شاعر احمد درازی، طرز شاہد سمیع۔ پنچمی شعر چو اے وڑا ایں کہ بس چاریں پاساں، شاعر علی جان داد، طرز شاہ جان داؤدی۔ ششمی شعر چو اے وڑا ایں تو پرچا منی، شاعر سلیم صابر، طرز شاہد سمیع۔ ہپتمی شعر مگندات وشی، شاعر عدنان اختر، طرز شاہد سمیع۔ ہشتمی شعر منی شہرا، شاعر اسحاق خاموش، طرز شاہد سمیع۔ نومی شعر انچو من دیستگ، مبارک قاضی، طرز شاہد سمیع و شاہ جان داؤدی۔ پلیں چاروکاں، دیمترا ہم شاعرانی لڑا ما شمارا ہمے وڑا گوشان کنیں، بس یک لائکی کنگا بے حال مبی، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ نوں بیا رویں دیمترا دہمی شعر، یازدہمی، درستیں شاعرانی لڑا ما شمارا یک پہ یکا گوشیں۔ گلیں چاروکاں، دہمی شعر وتی وہدا، شاعر سخی ساحل، طرز سمیر رحیم۔ یازدہمی شعر چم سکاں دنیا ءَ، شاعر ساجد سہیل، طرز شاہد سمیع۔ دوازدہمی شعر ابدالاں، شاعر ساجد نور، طرز حسین مولام بخش۔ سینزدہمی شعر سہت و جدا، شاعر باسط نور، طرز شاہد سمیع۔ چاردہمی شعر بہت ہمراہ تہی، شاعر عزیز سمین، طرز شاہد سمیع۔ پانزدہمی شعر یل داتا، مصیب مقصور، طرز شاہد سمیع۔ شانزدہمی شعر چول چول، شاعر مبارک قاضی، طرز شاہد سمیع۔ ہبدہمی شعر ہر کجا دنیا، شاعر ڈولی بیگ، طرز ساجد نور۔ ہژدہمی و آخری شعر چو اندرا، شاعر آصف کریم، طرز شاہد سمیع۔ پلیں چاروکاں، ٹوٹل 17 سوت شاہد سمیع ءَ وتی اے البم توکا گوشتگ اور اشی سازندہ کئے ایں، بیا شمارا نوں گوشیں کہ اشی سازندہ کئے ایں اور اشی سازانی سرا کئے کجام کجام سازندہ ءَ کار کتگ۔ گلیں چاروکاں، اشی میوزک ڈائریکٹر بزاں میوزک سرا کار کتگ محمود بلوچ ءَ، بینجو سرا کار کتگ بیزن بیزنجو ءَ، ردم سرا کار کتگ منیر بائی ءَ، بانسری نومی بائی، سارنگی گل محمد، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ زیمل اسٹوڈیو پرانا گولیمار کراچی۔ ڈویٹ سنگر چو اے وڑا ہاں کہ شاہ جان داؤدی، تنویر نظر، کامران داد۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، ما شمارا شاہد سمیع نوکیں البم باروا سرپدی دا، ہمے زوتا شاہد سمیع جندے یوٹیوب چینل سرا اپلوڈ ریلیز بی۔ پلیں چاروکاں، امید کناں شمارا مئے ویڈیو دوست بو، دوست بو یک لائکی کنگا بے حال مبے، چینل ءَ الم سبسکرائب بکنی، شیئر کنگا ہم بے حال مبے، پرچا کہ ما شمارا ہمے وڑا ہمے دابا نوکیں البمان سرا سرپدی دئیں۔ ہر کجائیں وش وش حال باتیں، وشی انو شما ساحل سرا ساحل ساچان باتاں۔ ملیں دگہ یک نیکسٹ ویڈیوی تہا۔ اللہ شمئے مدد بات۔